غیرکی جراف و خوبقتیای استرانن بغربته کردین ازدین آلمانیا نشین در رسمه که متمینی دا لبنگه لالش لآلمانیا قربانی یک سالی کمکوژیا هفباورن خوین شنگاله ببیردی اینن. غریبا ابار خواچا به موته یک جوان رزگار بویان ین جیای شنگاله دمک کرده گهشتی ویوالاتی دوگیران سرپیهاتی خدا گوتن دگوریه دا آسه دمینن لی او دکاره سپاسی هموان کس و آلین آریکاریا وان کری بکت و دا خوازا رزگار کرنا کچ جن و زاروکین دیلگرتی دکت ناما ما رساله ما بانکدان ما في وان لحظات الفي إيرودا شوان كسارة إش حكومة برلماني بغداد إش حكومة برلماني كردستاني را بزوترين دم همو هولدانا بكنكو فان كاتشو جنا بچه ثماني بي بچه ضحية بكو بكاربن کچو جنه دزدیا دستیوان کافر خلاص بکن. اکادمیسیان که تایبتمند اول و جواک ازدیاتی کنها لیکولینه که بزانکوی که نرویجی برهفته که بکاره که سیستماتیک جنوساید کردن ازدی لأوروپا لگور نریناوه دکاره بهت پجراندن. وقتی ایرو امروزه آماده بودن با بیرانینا کارسات شنگاله، بله اف کارسات نه بس اول اصوبه دوی بیران دوی هر روش به بیران و کارک خباتك باش السر بكرن دوی بلان و سیستم کار السر وی بكرن کو کارسات شغال به ناساندن بو همو جهان و جنوساید گر رخراون انسانی هر ولاتن جور بجور تایبت ولاتن روجاوای بكرن دیلگرتین کچو جن و آزاد کرناوان داخوازی سرکی یا سازین کردن ازدی یه نوی ولاتیش داخوازا ما هر سرکی اوا کو اف دیکو خوشکو کج دست داعشتا او زارون بین رزگار کرن پشتی وی کاراسته چی بیدا کرن چی پنگان وی نهاوتن کو چاو خدمتا یا وی خلکی بیدا کرن ایک جیجی کو اف کاراسته و کو جنوساید بیتا ناساندن یادی تر چاو خدمتا خلکی بیدا کرن شنگار ببدا پارێزگەها کە سەر هەرێما کوردستانێ و کوردستان ئیدی ناب ئەو تشتی ئیبەرین هۆکەک و نەکەفتە ناوبەینا یا هەردوو حکوومەتادا و پشتی ساڵێکی ji کۆمکوژی و کوچبەریە خەڵکێ شنگالێ هینجی خەمگینیە سیمایên کوردên êzidî bernedayê. Piştî salek derbas bûy bi ser cînûsayîda Kurdên êzidî û karesata Çiyayê Şingalê. Ev genc û zarokê ew nifşeyê ku ji 74 fermanên bi ser ûla êzidiyatiyê de hatî rizgar bûyn. Êdî ew bangê li cîhanê dikin her wasa jî li hemû kesekî dikin ku destê wan di fermana dabûye me biparêzin her wasa jî evê ûla kevnar ji dunyayê ranekin. Zinaşîn û Rûdaw